السلام عليكم. اليوم حنا في ورشة جولدن جولف في الشرقية. عندنا الشاص هذا، عسى الله يبارك الراعيه، بنركب له لعابات المرونة. طبعا ميزة اللعابات هذه تعطي راحة تقريبا 50% وتلغي التنقيز نهائيا، وتحديدا النوعية هذه أنا أتحدى فيها السوق كله من ناحية المتانة والمرونة، شيء طيب وال quality عالي جدا. مواصفات أمريكية، 8 ملي، عرض الشيال 5 سنتي، شيء فاخر من الآخر، وكبس ربلة بعكس اللي بالسوق، وفيها نظام رفعتين، وهذا احنا الوحيدين اللي نتميز فيه، رفعة الوكالة وارفع 3 سنتي على حسب رغبة اللي حاب يركب اللعاب. شيء طيب، بس الله يبارك الرعي. طبعا طريقة التركيب سهلة جدا جدا، مجرد انك تفك هالمسمارين وتطلع الشيالين هذه وتركب مكانها يا طويل العمر اللعاب. الان فكينا الشيال وراح نركب اللعاب. تركيب سهل جدا بالطريقة هذه وخلاص. طبعا هذا اللعاب بعد التركيب، عسى الله يبارك الراعي، بالشكل هذا. طبعا القطعة هذه هي اللي تمتص المرونة في حال اذا جت ضربة او صدمة على الكفر، بدال ما يهز البدي راح تهتز القطعة هذه، تاخذ تقريبا 50% الى 40% من الهزة او المطب، والباقي عاد يتوزع بين السسة وبين بدي السيارة. يعني شيء طيب مثل ما هو واضح على السيارة. وطبعا هذه خاصة للشاص بعكس اللي بالسوق اللي تعطيك مقاسات اللي تنزل شوي. وهذا اللعاب الحين بننزل السيارة ويبين معه هنا ان شاء الله. نزلها. ما شاء الله تبارك الله.